السلام علیکم، کیا حال ہے ماڑے بھین بھراؤ؟ ٹھیک ٹھاک ہونا جی؟ بہت دناں بعد پھر حاضر ہوئے آں ایک واری۔ تے پہلے تھوڑا جی پریشانی سی، اس واسطے نہ چینل پر حاضر ہوئی سکے۔ تے اج جلے آں پھر، موہڑہ شمشان میلہ ہے۔ تے میں نال ولاگ بنا تے نال تساں کی پاں۔ تے موٹر سائیکل شائیکل کڈھے، سٹارٹ کیتے فی الحال۔ ہن جلے آں، تھوڑا لیٹ ہوئی گیا پر اپڑی جاساں انشاءاللہ ٹائمے نال۔ تے اتھی پھر اپنا ولاگ تے اڑی جانے آں پھر۔ کڈھیا موٹر سائیکل گھروں باہر، میں ادھر ادھر تھوڑا کیمرہ ماری جلاں سائیڈ سائیڈ۔ تے انشاءاللہ ہن جانے پے آں، ٹائمے نال اپڑی جاساں۔ اتھا جناب اساں چڑھے آں روڈا نے اپر۔ تے ایک ہتھا چ فون آ، تے ایک ہتھا موٹر سائیکل چلانا پیا، تے ادھر کم شروع کیتا ہوا، پیپ شیپ پانے پے سڑکاں اچ۔ سدال موڑ والی سائیڈ ہے، جانے پے اس ٹائم اساں۔ پانی پی لی نا، ٹھنڈا لا ہوا نے، گرمی آئی گئی نا۔ ہاں، اے ماں دی مٹی منہ اتھاں ہوئی، اوئے ہوئے ہوئے، توبہ یا اللہ، اے گندگی ڈڈیال اتنی ہوئی کہ سوچ نہیں سکنا کوئی۔ ڈڈیال چلو پھر بھی صاف ہے، سدال موڑ والی سائیڈ رش ہے، کم جاری ہے ادھر۔ ماشاءاللہ شروع کم ہویا وا، پیپ شیپ پانے پے، کیا پتہ کیڑے پیپ پانے پے، نہیں پتہ، پانی نے پانے پے، گیساں نے پانے پے، کوئی نہیں پتہ۔ اے لگے ہوئے کیا کم شروع کرن۔ اے بھائی ہور۔ چلو جی، میں آنا، چلو جیڑے پیپ پانے پے پانے تے پے نا ڈڈیال، شکر ہے کوئی نہ کوئی ترقی تے ہوسی رہا میرا۔ آئے اپنی سائیں نی بن نال راہ جانا پیا۔ روڈ ہے سائیں نی بن چڑھی گیا اپنی۔ اساں جاساں درونی والی سائیڈ۔ کیاں کہ جانا اتھوں داند شاند کی لدنا گڈی چ، گڈی شاید نہیں لدنا، پیدل ہی جلاں۔ تے پھر جلنے آں۔ تے اے اپنا ایک شنواری ہوٹل ہے بہت پرانا۔ اے جدوں نا اس نا مالک فوت ہویا، مڑی اے ہوٹل کسے اوپن ہی نہیں کیتا۔ کھان پین چنگا سی اتھے، پر مڑی کوئی اس بندے نے ہوٹل نہیں چلائی سکیا، ہن اے بند رہنا ہے۔ اساں ہن اتھوں لے آں بنی سائیڈ، پچھلے راہ جلساں نا۔ تے اس واسطے او اے تو نکا لوڈ ہے موٹر سائیکل چلانے تے واسطے ایسی لت ماں بنسی نے اپنی۔ آنے کشمیر، کشمیر ہی ہونا۔ کیا نظارے نے کشمیر نے۔ میں حیران پریشان ہویا، فون کیتا نواں۔ ویڈیو وچ بنائی بہت چٹا چھڑا پیا۔ میں اے کہ میں لگی کریم لائی ہے، بڑا چٹا چھڑا اس وچ۔ میں ڈری گیا اپنے آپ ہی تکی بڑی۔ تے بھائی ادھر گھوڑے کی گھاہ کھوالنے پیا تھا۔ شوقین۔ اے نہ تے پوڑی می کوئی گھنی جائے، می ڈر لگنا، میں لگا رہا ہے۔ پوڑی کوئی دھکا سٹا ہی تھا۔ تے چلو جی جلنے آں ہن۔ تے تھوڑا راستہ بھی خراب ہے، اس واسطے ویڈیو نہ بنائی سکنا۔ تے ہن بس اپنی منزل نے کول ہی آئی گئے جی، داند چانا، گڈی لدساں تے مڑی اتوں پھر جلنے آں بنانے۔ روڈ اتنی خراب، جے کچھ کھادا پیتا ملانا سارا کچھ منہ آ نکل گیا۔ او تہاڑی خیر، پچھلے راستے غلطی کیتی آئی تے۔ یہ داند اپنا۔ میں ماراں کیمرہ اس نے پر، ماشاءاللہ ہن گولیاں پینے پے۔ تے آئے نسی گیا، دعا کرو اپنی کہ لینا نہیں۔ جس کنا بایا نے آلا، اساں نہ دینے آں۔ تے داند کھیرے لے۔ ہاں، بڑا بیلنس ہے ہمارے کو۔ انرجی چھڑی۔ دودھ پینا تھا۔ تو جناب پیدل جانے پے آں، داند او اگے پار جانا پیا سامنے۔ ڈری جانا تئیں پچھے نہیں، سائیں کولو بس۔ ہاں، اے میرے جانے پے آں۔ گرمی اپر آنی ہے وار ہے بس۔ ماشاءاللہ۔ اے بس اپڑی آیا انکل، اپڑی آیا نا میں بس۔ ہاں، آ جا کر پار۔ پتہ لگا نا۔ اوئے۔ لتھو لپن نا۔ تھوڑا۔ لینا پر ٹرنے پہ دادا کہ اپنی کے سدھی لینا چ رہیا صحیح۔ رش اتھا بہوں بہوں داند آئے۔ ماشاءاللہ۔ ٹورے لینا پر تھکی گیا، تھوڑی ہتھ شتھ ماراں، سیٹ ہوئی جاسی تھوڑا۔ دیو انکل۔ داند ٹور لے آں جی، مست وائی ہے جی۔ واک کرو بس، نسی پیا لینا جی اپنی جا۔ ادھر تو رش بے حساب۔ اسیں آپس وچ تے بنی گنا، ماڑا اندر دوناں نال آ، تے دوناں وی چنگا آ۔ ہن جوڑ کیتا، اس داندے لگ بھگ۔ بہوں رش ہے جی، بہوں بندے اتھے آئے ہوئے۔ سپائیڈر مین مال دے بجے کھمبے پر چڑھے ہوئے، ٹھٹھے نہ لگانے کرنٹ سا وچ اکثر۔ پاکستانیاں نے کم چیک کرو جی۔ یہ دو جوڑے نٹھے ماشاءاللہ۔ کھالا، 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 کھالا۔ چیک دا، چیک دا، چیک دا۔ کھالا، کھالا، کھالا۔ اوئے، اوئے، اوئے۔ او پوڑی گنو نے، او پوڑی گنو نے نا، پوڑی گنو۔ پرے چکس، پرے چکس، پرے، پرے، پرے۔ اے، اے، کیمرے والا گیا ہی، اوئے۔ گیٹ، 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 گیٹ ہوئی گیا، ہوئی گیا۔ پتہ کیا حال ہے، کیوں لکھا؟ بیٹھے ہوئے ہیں اتھے جی، نمبر انتظار کرنے پے ہن کہ داند نمبر پر آیا کونی۔ اے داند تکنے پے جی، نمبر پر آیا کونی، میں تے پوں ہے بس، بس نمبر پر آئی جا۔ صبح نہیں کھلتے ہوئے ہیں، گرمی مار بیٹھے ہوئے ہیں۔ ہن دعا ہے جے نمبر چ اچھا، نمبر چ آیا تے پھر تے قسمت کھلی جاسی۔ ماشاءاللہ جی، اے داند نسیا سی تے حالت اس نی بہت خراب ہوئی، پچھا لے اس میخ۔ تے ہن جیڑا جوڑی نال نسی نا، اس کی بانا ہے میں جوڑی جیڑی نسی نال۔ نسیا نا جوڑی داند چنگا نسیا ماشاءاللہ۔ ہے داند نہیں، میں اس نے کیمرہ ماری دیا ماشاءاللہ، چنگا داند نسے، دوئے جوڑی چنگے سی۔ ماشاءاللہ دوئے داند چنگے نے۔ اے تکو جی۔ تے مڑی اساں نے داند ہے ماشاءاللہ۔ لانا پر اپنی کہ امید تے ہے نمبر پر آئی جائے۔ گھنٹہ ہوئی گیا گرمی چ بیٹھے ہیں، صبح نے آئے ہوئے ہیں ماشاءاللہ۔ دوئے داند چنگے نسے۔ تے دل خوش کیتا نے جی۔ آیا جی داند گھر، اپنا نمبر نہیں پتہ لگا، پچھے ہی نہ جائے، وہ تک سنائی تے پھر۔ ماشاءاللہ۔ پچھا ہل لگے تھوڑے میخ تے۔ جی اساں ہن چلے آں گھر، شام ہوئی گئی۔ اس واسطے سامان جو کپڑے آں، مڑی جاساں گھر۔ میں ماری جلاں کیمرہ ادھر دے۔ گرم کرو اج۔ کیا کوالٹی ہے جی، اپنا زمان چوک ہے، یہ ٹریفک ہوئی گئی نا دیہاڑیاں چ۔ ٹریفک بہت ہے جی۔ ڈڈیال سب کچھ ہی نا، اسلام آباد بنتا ہے اس ٹائم۔ ٹریفک، گڈی، گڈی پتہ نہیں میں آئی کتوں مار۔ سر جی، اتھا رش بہت ہے جی، موٹر سائیکل نہیں ہے، اپنے مسعود رانا پٹرول پمپ نواں تیار کرنے پہ ماشاءاللہ کم ہوئی رہیا سر پٹرول پمپ پر۔ اس نے نال ویڈیو وی اینڈ کرنے آں، ہن جاساں گھر، لیٹ ہوئی گیا، تے انشاءاللہ اگلی ویڈیو چ پھر ملاقات ہوسی۔